بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ فتنہ قبر بارہا اللہ سبحانہ و تعالی سورت ابراہیم 27می آیتا فرمائنی، بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاة الدنیا وفی الآخرة۔ بزاں مؤمناں اللہ سبحانہ و تعالی گوں پکائیں گپاں مہر داریت، ماں دنیائے زندگیاں ہم و آخرتا ہم۔ و ادا وفی الآخرۃ یا چہ مراد قبریں، ہنچو کہ صحیح بخاری حدیثا کہ عن البراء بن عازب رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، براء بن عازب رضی اللہ عنہ گوشیت کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، المسلم اذا سئل فی القبر یشہد ان لا الہ الا اللہ وان محمدا رسول اللہ، فذلک قوله یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاة الدنیا وفی الآخرة۔ کہ مسلمان وہدے کہ ماں قبرا جست بیت، گڑا آ لا الہ الا اللہ محمد رسول اللہ شاہدیا دنت۔ اللہ تعالی فرمان، اللہ تعالی مؤمنا گوں قول ثابتا ماں دنیائے زندگیا و آخرتا ثابت قدم کنت۔ سورت ابراہیم 27می آیت آخریا اللہ سبحانہ و تعالی فرمائنی، ویضل اللہ الظالمین ویفعل اللہ ما یشاء۔ بزاں اللہ سبحانہ و تعالی ظالماں گمراہ کنت و اللہ تعالی ہما وڑا کہ وت بلوٹیت کنت۔ ہمے پیما دگہ یک حدیثے، عن انس بن مالک رضی اللہ عنہ، چہ انس رضی اللہ تعالی عنہ روایتیں، انہ حدثهم ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ان العبد اذا وضع فی قبره وتولى عنه اصحابه، وہدے کہ بندہ ماں قبرا ایرگیجگ بیت و آئی دوست و ہمراہ چہ اودا واتر بنت، وانه لیسمع قرع نعالهم، آ بندہ اشانی سواسانی چمپلانی برمشاں اشکنت۔ اتاه ملکان فیقعدانه فیقولان، پدا آئی گورا دو فرشتگ کیت و آئی نادیننت و گوشنت، ما کنت تقول فی هذا الرجل لمحمد صلی اللہ علیہ وسلم؟ پدا رسول صلی اللہ علیہ وسلم بابتا جست کننت کہ تو اشی بارہا چے گوشئے؟ فاما المؤمن فیقول، گڑا مؤمن گوشیت، اشہد انه عبد اللہ ورسولہ، کہ من شاہدی دیاں کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ بندہ و آئی پیغمبریں۔ فیقال له، پدا فرشتگ مؤمنا گوشنت، انظر الی مقعدک من النار، قد ابدلک اللہ به مقعدا من الجنة فیراهما جمیعا، کہ بچار وتی دوزہ ٹکانہا کہ اشی بدلا اللہ تعالی ترا بہشت محفوظیں ٹکانہے داتگ۔ قال قتادہ، وذکر لنا انه یفسح له فی قبره۔ قتادہ گوشیت کہ مارا اے روایت ہم رستگ کہ آئی قبر پراہ کنگ بی۔ ثم رجع الی حدیث انس قال، پدا انس حدیث نیمگا کیت و گوشیت، واما المنافق والکافر فیقال له ما کنت تقول فی هذا الرجل، کہ اگہ بندہ منافق و کافری ببیت، چہ آئی جست کننت کہ تو اے شخص بابتا چی گوشئے؟ فیقول لا ادری، کنت اقول ما یقول الناس۔ آ گوشیت کہ من وت ہچ نزاناں، من ہرچی کہ مردمانی دپا اشکتگ ہما وڑا گوشتگ۔ فیقال لا دریت ولا تلیت، ویضرب بمطارق من حدید ضربة فیصیح صیحة یسمعها من غیر الثقلین۔ فرشتگ گوشنت کہ نا تو فہمتگ و نا تو در برتگ۔ آئیا آسنے یک گرزے جننت کہ آئی توارا بید چہ انسان و جناں ایدگہ دراہیں مخلوق اشکننت۔ اے روایت صحیح بخاری ئیگیں، کتاب الجنائز، باب ما جاء فی عذاب القبر۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.